جی ناظرین، ساڈے نال موجود ہن جناب مہر رب نواز چاون صاحب، جیہڑے کہ پاکستان سرائیکی پارٹی دے نال جنہاں دا واسطہ ہے۔ اج ماشاءاللہ انہاں نے وی جھوک ٹی وی دا وزٹ کیتا ہے۔ انہاں کولوں جاندے ہیں کہ جھوک ٹی وی کیسا انہاں کوں لگا ہے اور جھوک ٹی وی دے بارے چ کیا آہدے نیں۔ جی مہر صاحب۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ میں اج موجود ہاں جھوک ٹی وی دے مرکزی آفس وچ، اور رضوان بھائی دی کاوش دیکھ کے سب توں پہلے خوشی ہوئی ہے، جیویں انہاں نے تصویراں چ وسیب نوں اجاگر کیتا اور سانوں حقیقت دکھائی ہے بھئی وسیب ساڈا، سرائیکی وسیب کیویں۔ تے بڑی خوشی ہوئی ہے اور تمام طبقات دے لوگاں دی ایہہ نمائندگی کریندے پئی ہے وسیب ٹی وی۔ ایہہ رضوان بھائی دن رات بھج دوڑ، جس ٹائم اینوں دیکھو، کدے کسے معاملے تے، کدے کسے معاملے تے۔ ایہہ نہیں صرف جاگیرداراں نے یا وڈے سیاسی لوگاں دے، مظلوم لوگاں دی، غریب لوگاں دی آواز بنے کھڑوتے نیں۔ تے وسیب دے لوگاں نوں چاہیدا ہے انہاں دا ساتھ وی دیون اور انہاں نوں اپریشیٹ وی کرن۔ جی بہت شکریہ، بہت مہربانی۔ بڑی خوبصورت گال کریندے پئے ہن اور انشاءاللہ تعالیٰ جھوک ٹی وی وسیب دی آواز، تہاڈی آواز، میری آواز، پورے سرائیکستان دی آواز، ایویں مظلوم دی آواز بنسی اور ایویں ظالم جاگیرداراں دے خلاف انشاءاللہ تعالیٰ تہاڈے تک پروگرام گھن کے آسی اور ہمیشہ مظلوم دا ساتھ دتا ہے جھوک ٹی وی نے اور جھوک ٹی وی آخری ساہ تک مظلوم دا ساتھ دیندا رہسی۔